KCO اویئرنس چینل ءِ منی چاروکاں و منی چینل ءِ سبسکرائبراں، مرچی ویڈیو پدا بلوچی ءَ۔ اچھا، مرچی ویڈیو موضوع منی عزت، منی عزت ءِ، بلے من عزت مند اوں۔ تئی عزت تئی ءِ، بلے تو بے عزت ئے۔ پرچا؟ وجہ اش کہ واجہ خدا ءِ محبت، واجہ خدا ءَ کہ انسان دنیا سربر دیم داتا، ہر ٹائم انسان بے خیال بکا، ہمیشہ ہمیشہ بے عزت بیت۔ پنچ وقت من تو مسجد ءَ ریاں، نماز کناں، کدی بھی اللہ شی تو مسجد ءَ میا۔ من تو ہر ٹیم ءَ، ہر ساعت ءَ، ہر سیکنڈ ءَ وتی رب ءَ را یاد کناں۔ رب ءِ کرا دستا برزا کہ اے اللہ مرچی منا رزق بدے، اے اللہ منا نیک و صالحیں اولادے بدے، اے اللہ منی ہر مشکلاں آسان بکن۔ رب گوشی من حاضر ہوں۔ تو یک دستی منی نیمگا کائے، من دو دستی نیمگا کائیں۔ پریشان تو بے، اے اللہ منی پریشانی دور کن، منی بیماری دور کن، منی ہمسایگ و ہمراہاں اللہ صحت بدے، آناں کاروبار بدے، روزگار بدے، اللہ گوشی من خوش ہوں، من راضی ہوں۔ اچھا، نو بے عزتی سبب چی ہے؟ انسان ءِ کرا تو رے، پنچ ٹیم برو دروازے پٹک بارے ترا چی گوشی؟ ہر ٹیم دستا برو پہ بیلائیں بارے ترا چی گوشی کہ واجہ منا مرچی نوکری بدے، منا سولری بدے، منا بور بدے، منا گھنٹے بدے، منا ٹیکہ بدے۔ گڑا انسان چی گوشی ترا؟ ایش انت گپ۔ منی عزت، منی عزت ءِ، من عزت مند اوں، تئی عزت، تئی عزت ءِ، بلے تو بے عزت ئے۔ ہر ٹیم انسان بسوچی بچاری۔ ہاں، اے گپ ہم من گوشی کہ آ انسان ءَ را اللہ ءَ داتا، آ منصب ءِ سر نشتا، آرا گنجائش دا، اللہ ءِ مخلوق ءِ خیالداری بکن، آئی عزت ءِ خیالداری بکن، آرا عزت بدن۔ اگہ آرا عزت نہ داں، آ اللہ ءِ قبضہ ءِ تہ کئے، آئی جان اللہ ءِ قبضہ ءِ تہ کئے۔ شعور ہر انسان ءِ تہ ہست۔ بلے بازیں مردم ہمے شعور ہم پسند نہ کن انسان ءَ کہ پرچہ اشتہ شعور اتہ، پرچہ گپ ءَ جنگ زان۔ وڑ وڑیں کمنٹس آ جستیں گپانی سر لکھی۔ تو گوشگ ءِ مقصد اش کہ انسان نرم بہ بی، پرچہ کہ انسان ءِ سر موت ہستیں۔ انسان نرم نہ اگہ نبی، سخت بی چو سنگ ءِ پیما، گڑا جستیں وشیں چیزے نہ ایں۔ لوہا ءِ وڑا مردم سخت مہ بی، مردم نرم بہ بی، وتی زبان ہم شر بکن، وتی قبلہ ہم درست بکن، وتی اوقات ءَ بزان کہ چکیں کنٹکی لگیتے، ابڑے من نہ بوتوں، ابڑے من نہ بوتوں۔ من امید کنی کہ مرچی منی ویڈیو شمارا پسند بوتا، شما شرا شیئر بکنی، لائک بکنی۔ شکریہ، thank you very much.